اسلام عليڪم ميگا سوپ سيريل پاپ نگر جن جي ايندڙ نئين ايپيسوڊ ۾ ڇا ٿيندو ۽ ڇا ٿيڻ وارو آهي تفصيلي ڳالهه ٻولهه شروع ڪرڻ کان پهريان جيڪڏهن اوهان اسان جي يوٽيوب چينل تي نوان آهيو ته مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪري نوٽيفڪيشن تي آل ڪري ڇڏيندا جيئن هر ايندڙ نئين نوٽيفڪيشن سڀ کان پهريان اوهان ڀائرن تائين باوقتن پهچي سگهي دوستو هاڻي هلون ٿا ڊرامي جي مين ڳالهه ٻولهه ڏي جيئن ته ايندڙ ايپيسوڊس ۾ توهان ڏسندو ته. ملهار تمام جلد وڏيري بالاچ خان کي ختم ڪندو ۽ ان کي ختم ڪرڻ کان پوء ملهار ۽ رابيل پاڻ ۾ شادي ڪندا ۽ توهان ڏسندو ڊرامي ۾ تمام گهڻو زبردست مزو ٿيندو ۽ ان ۾ ايڪشن به ٿيندو ۽ پڇاڙي ۾ توهان ڏسندو ته ملهار سان گڏ سڪندر خان به ٿيندو. دوستو جيئن ته ايندڙ ايپيسوڊز ۾ توهان ڏسندؤ ته وڏيري سڪندر خان وارا به ملهار سان گڏ ٿي ويندا ۽ ملهار سان گڏ ٿي ڪري وڏيري بالاچ خان کي مارائڻ ۾ هن جي مدد ڪندا ۽ توهان ڏسندؤ ايندڙ ايپيسوڊ ۾ تمام گهڻو مزو ٿيندو ۽ توهان ڏسندؤ ته هن ڊرامي جي هاڻي پڄاڻي اچي وئي آهي آخري قسطون رڪارڊ ٿين پيون ۽ هن ڊرامي جي بدران ٻيون ٻيا ڊراما ايندا جيئن رياست يا پنهنجا ويري اهڙا سٺا ڊراما اچن پيا هن جي بدران هن کي هاڻي تمام جلد ختم ڪيو ويندو دوستو اسان جو رپورٽ اوهان کي ڪيئن لڳيو جيڪڏهن پسند آيو هجي پسند آيو هجي ته مهرباني ڪري اسان جي چينل کي سبسڪرائب ڪري گهنٽي جي بٽڻ تي پريس ڪري نوٽيفڪيشن تي آل ڪري ڇڏيندا ڇو جو دوستو هي توهان جو پنهنجو ئي چينل آهي thanks for the watching.